السلام عليڪم ورحمة الله وبرڪاته مولوي وعليڪم صاحب السلام ورحمة الله وبرڪاته اهلا اميد وسهلا ته خير سان هوندا الله پاڪ الحمد کي لله پنهنجي حفظ امان ۾ رکي دنيا آمين آخرت جي اندر عزت عطا فرمائي بارڪ الله. سائين منهنجو سوال مدت عدت جي باري ۾ عدت جي جيڪو مدت آهي ان جي باري ۾ ته پاڻ وٽ جيڪو خاص ڪري هن پوري ملڪ جي اندر انگريزي تاريخ جو حساب هلي ٿو ته ان حساب ۾ جيڪڏهن ڪو ٻائي جيڪڏهن ان جو شوهر ان جو گهر وارو گذاري وڃي ته اهو عدت ۾ ويهي ٿي وڃي ان جو جيڪو چار مهينا ڏهه ڏينهن جو جيڪو حساب آهي اهو پاڻ انگريزي تاريخ جي مطابق رکون ٿا ۽ هون ته طريقو جيڪو آهي سو ڪهڙو آهي ڪرو پاء اسلامي تاريخ جي مطابق چار مهينا ڏهه ڏينهن ٻائي ڪو به عدت گذاري يا انگريزي مهيني جي حساب سين ته ڪو لاکي اسلامي حساب سين ته پنج ڇهه ڏينهن اوڇا ٿيندا ۽ انگريزي حساب سين جيڪو سو وڌاري ٿيندا ته سوال مطلب هي آهي ته عدت جي مدت جيڪو رهي انگريزي حساب سين جيڪو گذاري وڃي يا پنهنجي اسلامي تاريخ جي حساب سين چار مهينا ڏهه ڏينهن گذاري وڃي. شڪرن، عدت، جنهن عورت جي طلاق ٿئي آهي، مطلقه عورت، ان جي عدت تري مهينا آهي، والمطلقات يتربصن بانفسهن ثلاثة قروء، تري قروء تري مهينا، ان اهي عورتون جيڪو وفات جي عدت، جنهن جا شوهر وفات ڪري وڃن ٿا، متوفي عنها زوجها، انهي جي عدت چار مهينا ڏهه ڏينهن آهي. خلع جي عدت صرف هڪڙو مهينو آهي. اها عورت نڪاح ٿئي جائز طريقي تي مگر رخصتيء کان پهرين جي طلاق ٿي وئي ان عورت جي ڪوئي عدت ناهي. عدت جا الڳ الڳ پيريڊ آهن. جڏهن ته حامله عورت ان جي عدت وضع حمل آهي، ٻچي کي جنم ڏنئي عدت پوري ٿي ويئي ان چار مهينا ڏهه ڏينهن يا تري مهينا تنهن ٿي مٿي وڌاري ٽيم لڳي ويو تيستوڻي ان جي عدت هلندي. هڪڙي عورت شوهر وفات ڪري وڃي ٿو ان ڇهه مهينا پٺيان جيڪڏهن ٻچو ٻچي کي جنم ڏئي ٿي ته ان جي عدت ٻچي کي جنم ڏئي ته رهجي ويو. ان طلاق واري جي اي جي طلاق ٿئي ان ٻچي کي جنم ڏني اٺ مهيني پٺيان ته ان کي اٺ مهينا عدت انتظار ڪرڻو پوندو وغيره وغيره پڻ اي پورو حساب قمري مهينا اسلامي ڪئلينڊر چندر جي حساب سين شمار ڪري ۾ اچيندا چنڊ جو مهينو تريون اني اونتريون ٻوهه ٿي سگهن ٿا. ڪڏهن 30 مهينو هوندو 30 تاريخ جو ڪڏهن اونتري تاريخ جو اعتبار ٿيندو ته چندر جو حساب هلندو. الله وڌاري بهتر ڄاڻي ٿو. واخر دعوانا الحمدلله رب العالمين.